سول ہسپتال کوئٹہ ءِ آئی سی یو ءِ پیرامیڈیکل اسٹاف غفار خان اچکزئی کونگو وائرس نادراہی ءِ سبب ءَ شہید بوتگ۔ شہید غفار خان اچکزئی فاطمہ جناح ہسپتال ءَ زیر علاج بیتگ۔ غفار خان اچکزئی ءَ سندھ گورنمنٹ کراچی ءِ انفیکشن ڈیزیز سینٹر ءَ شپ ءَ منتقل کنگ بیتگ۔ زانگ بہ بیت غفار خان اچکزئی ءَ سندھ گورنمنٹ کراچی ءِ انفیکشن ڈیزیز سینٹر ءَ شپ ءَ منتقل کنگ بیتگ۔ سول ہسپتال کوئٹہ ءِ آئی سی یو ءِ پیرامیڈیکل اسٹاف غفار خان اچکزئی کونگو وائرس نادراہی ءِ سبب ءَ شہید بوتگ۔ شہید غفار خان اچکزئی فاطمہ جناح ہسپتال ءَ زیر علاج بیتگ۔ غفار خان اچکزئی ءَ سندھ گورنمنٹ کراچی ءِ انفیکشن ڈیزیز سینٹر ءَ شپ ءَ منتقل کنگ بیتگ۔ زانگ بہ بیت غفار خان اچکزئی ءَ سندھ گورنمنٹ کراچی ءِ انفیکشن ڈیزیز سینٹر ءَ شپ ءَ منتقل کنگ بیتگ۔